ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىرىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئامېرىكا ئالىي پالاتاسى، يەنى سېناتنىڭ تاشقى ئىشلار كومىتېتى شى جىنپىڭنىڭكى بۇ ئارىلىشىشى ۋە ۋەيران قىلىشىنى باھالاشقا مۇناسىۋەتلىك بىر قانۇن لايىھىسى تۈزۈپ چىقتى. بۇ قانۇن لايىھىسى ئامېرىكىنىڭكى ئاۋام پالاتاسىنىڭكى ماقۇللۇقىدىن ئۆتتى. ماقۇللۇقىدىن ئۆتكەندىن كېيىن، بۇ ئەلۋەتتە ئامېرىكىنىڭكى رەت تەرتىپى بويىچە سېناتو، يەنى ئالىي پالاتاسىنىڭ ماقۇللۇقىدىن ئۆتۈشى كېرەك. ئۆتۈپ قالغان تەقدىردە بۇ قانۇن لايىھىسى تەبىئىي ھالدا ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭكى ئىمزاسىغا سۇنۇلىدۇ. ئىمزا چىققاندىن كېيىن بولسا بۇ قانۇنلىشىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا نېمە ئۈچۈن ئامېرىكىدا خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك مۇشۇنداق بىر قانۇن لايىھىسى تۈزۈلۈشتىن ئىبارەت بىر ئېھتىياج ئوتتۇرىغا چىقتى ياكى بۇنىڭ سەۋەبلىرى زادى نېمە؟ پەردە ئارقىسىدا نېمىلەر بار؟ ئەگەر بۇ قانۇن لايىھىسى قانۇنلىشىپ قالغان تەقدىردە خىتاي ھۆكۈمىتى، جۈملىدىن شى جىنپىڭغا قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىدۇ؟ بۇ شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك بۇ قانۇن لايىھىسى رۇسىيە بىلەن، بولۇپمۇ پۇتىن بىلەن بىر مۇناسىۋىتى بارمۇ، يوقمۇ؟ ئەگەر بىز ۋاقتىمىز ئېشىپ قالغان تەقدىردە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارى مىشېلنىڭكى شەرقىي تۈركىستان زىيارىتىگە قارشى بۇ جەنۋەدە خوڭكوڭ، تەيۋەن ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى نامايىشىغا، شۇنداقلا مۇشۇ ئاينىڭ ئاخىرى شەرقىي تۈركىستان داۋاسىغا مۇناسىۋەتلىك بىر مەجلىسنىڭكى كۈن تەرتىپىگە دائىر مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىمىز. مۇئەللىم، ئالدى بىلەن ئامېرىكىدا شى جىنپىڭ مۇناسىۋەتلىك مۇشۇنداق بىر قانۇن لايىھىسىنىڭكى ئوتتۇرىغا چىقىشىغا نېمىلەر سەۋەب بولدى؟ ئەسلىندە بۇ يۈكسەلگەن بىر خىتاي دۇنيانى ئىشەندۈرۈش ئۈچۈن بەزى توغرا سىياسىتىنى كۆرسىتىش لازىم. ھازىر دۇنيا بۇنى كۆرەلمەيۋاتىدۇ، ئامېرىكىمۇ كۆرەلمەيۋاتىدۇ. يەنى خىتاي، يۈكسىلىۋاتقان خىتاي ياكى يۈكسەلگەن خىتاي ئەتىگۈن نېمە ئىش قىلىدۇ دېگەننى بىلەلمەيۋاتىدۇ. چۈنكى خىتايمۇ بۇنى يوشۇرۇپ ئېنىق دېمىگەچكە، گۇمانلىقلار بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ قانۇنغا سەۋەب بولغان ما قېتىمقى رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا قارىتا ئېلىپ بارغان بىر جەڭ. بۇ جەڭدىمۇ خىتاينىڭكى پوزىتسىيەسى بىر ئانداق، بىر مانداق. ئۆتكەندىمۇ پروگراممىدا دېدۇق. بىر قارىسا، ئىگىلىك ھوقۇقى بولغان بىر دۆلەتكە ھۇجۇم قىلغىلى بولمايدۇ دەيدۇ. ئۇنداقتا رۇسىيە ئۇكرائىناغا ھۇجۇم قىلغىلى بولمايدۇ دېگەن. يەنە بىر چەتتىن دەيدۇ، بۇ رۇسىيەنى بۇ ھالغا ئەكەلگەن مۇشۇ غەربلىكلەر، ئامېرىكىلىقلار، ناتو دەيدۇ. شۇنىڭغا ئۇرالايدىغان، جەڭ ئاچالايدىغان ھەققى بار دەيدۇ. شۇڭا ئامېرىكا بۇ خىتاينىڭكى زادى قانداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەننى چۈشىنىش ئۈچۈن ئەمدى شى جىنپىڭنى ئاساس ئالغان گەپ. ئەسلىندە بۇ نورمال دېموكراتىيە دۆلەتلەردە باشلىقلار سايلىنىدۇ، سايلىنىپ كېتىدۇ ياكى كېلىدۇ، ئەمما دۆلەت قالىدۇ. بۇ دۆلەتنىڭكى دۆلەت سىياسىتى دەيدىغان بىر سىياسەت بار، ئاشۇنىڭغا قارايدۇ. ئەمما بۇ شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ، بۇنداق بىر قانۇننى چىقىرىشى، بۇمۇ بىر خىل نادىر ئۇچرىغان بىر ئەھۋال. يەنى شۇنى چۈشەندۈرىدۇ ئەمدى، خىتاينى باشقۇرۇۋاتقان ئاساسىي كىشى مۇشۇ شى جىنپىڭ دېگەن گەپ. يەنى شى جىنپىڭ ئاشۇ دۆلەتنى تەمسىل قىلىدۇ دېگەن گەپ. دۆلەت شى جىنپىڭ، شى جىنپىڭ دۆلەت. مۇنداق بىر مەنادا چۈشىنىپ، مۇشۇنداق بىر ئىسىمدە بىر قانۇن چىقارغان ئوخشايدۇ. يەنى ئامېرىكا بۇنىڭدىن كېيىنكى خىتاي نېمە ئىش قىلماقچى؟ ئۇنى ئۆگىنىش ئۈچۈن شى جىنپىڭنى بىر تەقىب ئاستىغا ئالغاندەك تۇرىدۇ. مىسالغا، بۇنىڭدىن كېيىن نۇرغۇن ئىشلار بار. مىسالغا، تايۋانغا ھۇجۇم قىلامدۇ، قىلمامدۇ؟ ئەتىگۈن جەنۇبىي شەرق دېڭىزىگە، ئۇ رايونلارغا قانداق پوزىتسىيە ئېلىپ بارىدۇ؟ جەنۇبىي شەرق خىتاي دېڭىزى دېگەن بۇ دېڭىزدا قانداق بىر پوزىتسىيە ئېلىپ بارىدۇ؟ ژاپونىيەگە قارشى سەنكاكۇ دياۋيۇداغا قارشى قانداق بىر پوزىتسىيەدە بولىدۇ؟ ئەتىگۈن تىبەتتە، شەرقىي تۈركىستاندا، موڭغۇلىستاندا باشقا مىللەتلەرنى ياشايدىغان رايونلارغا قانداق سىياسەت ئېلىپ بارىدۇ؟ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي، مۇداپىئە، تېخنولوگىيە، نۇرغۇن ساھەلەردە قانداق سىياسەتنى ئېلىپ بارىدۇ؟ بۇلارنى ئېنىق بىلىش ئۈچۈن بىر قانۇن چىقىرىپ، بۇنى ھەم ئىلمىي تەتقىقاتتا، ھەم ئىستىخباراتتا ھەر مەنبەدە بۇ مەلۇماتلارنى تېپىپ، يەنى شى جىنپىڭ نېمە ئىش قىلماقچى دېگەننى ئۆگىنىش ئۈچۈن چىقارغان بۇ قانۇن. تەبىئىي، بۇ قانۇننىڭ چىقىشىنىڭكى ئارقا كۆرۈنۈشىدە بۇ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ئېلىپ بارغان بۇ جەڭ بىلەن مۇناسىۋەتلىك. مەلۇم، ناۋادا دەيلى، بۇ قانۇن لايىھەسى قانۇنلاشتى دەيلى. ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، قانۇنلاشقاندىن كېيىن، بۇ ئىلمىي تەتقىقاتلاردا، ئىستىخباراتتا، بەلكىم سىياسەتتە ئىشلىتىلىشى مۇمكىن دەپ. بۇنىڭغا قارشى بەلكىم خىتاي ھۆكۈمىتى قانداقراق بىر ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ چۈنكى ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، ناھايىتى نادىر ئۇچرايدىغان بىر ئەھۋال دەپ. ئەمەلىيەتتە بۇ ھېلىقى دېموكراتىيە بىلەن بۇ دىكتاتورلۇق تۈزۈمىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر توقۇنۇش دەپ قارايمەن مەن. سىزچە خىتاي قانداقراق بىر ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ خىتاي قانداق بىر ئىنكاس قايتۇرىدۇ، ئۇنى ھازىرچە بىلمەيمەن. ئەمما ئامېرىكا خىتايغا قارىتا قانداق بىر قانۇن چىقارسا، خىتايمۇ ئوخشايدىغاننى چىقىرىدۇ. مىسالغا، خىتايدا ئىنسان ھەقلىرى دوكلاتى دەپ چىقارسا، خىتايمۇ ئامېرىكىنىڭ ئىنسان ھەقلىرى دوكلاتى دېگەندەك قايتۇرۇپ بېرىش. بۇ خىتاينىڭكى تاكتىكىلىرىنىڭ بىرى. يەنى ئۆزىنىڭكى ئۇسلۇبى بىلەن ئۆزىگە قايتۇرۇپ بېرىش دەيدىغان بىر تاكتىكا بار. بۇ جەھەتتىن دەيدىغان بولساق، يەنى بايدېن ھەققىدە، بايدېننىڭكى گەپ سۆزلىرىنى تەقىب قىلىپ، مۇنداق بىر قانۇن چىقىراي دېسە، ئەمدى ئامېرىكا دېگەن تۈزۈم باشقا. چۈنكى بۇ قانۇننى كىم چىقىرىۋاتىدۇ؟ مەجلىس چىقىرىۋاتىدۇ. يەنى ئاۋام پالاتاسى. بۇنى كىم ئىجرا قىلىۋاتىدۇ؟ ھۆكۈمەت ئىجرا قىلىۋاتىدۇ. ئەمما بۇ ئامېرىكىدا ھۆكۈمەت دەپ نەق بىر نېمە يوق. بۇ يەردە بىز تاشقى ئىشلار مىنىستىرلىقى دېگەن تەرجىمە قىلغان بۇ ئورگان بەزى مۇشۇ باش مىنىستىرلىق رولىنىمۇ ئويناۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ئادلىيە سىستېما باشقا. ئۇنىڭدىن كېيىن بۇ مەنپەئەت نېمىلەر، قوشۇنلار باشقا، پېنتاگون باشقا، CIA باشقا. يەنى ئامېرىكا دېگەن ۋاقتىدا خىتايدەك بىر خىل، يالغۇزلا بىر ئادەم، يالغۇزلا بىر پارتىيە ئەمەس-دە. شۇنىڭغا بۇ ئامېرىكىغا قارىتا قانداق بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ بىلمەيمەن، ئەمما قانۇن مەجلىستىن چىققاندىن كېيىن، يەنى ئىككى مەجلىس بار، ئىككى مەجلىسنى ئاتاپ تۇرۇپ چىقىرامدۇ، ئۇنى بىلىش قىيىن، ئەمما مۇنداق بىر ئەنسىرەشمۇ بولۇشى مۇمكىن. ئامېرىكا ئەتەي مۇشۇنداق بىر قانۇننى چىقىرىپ تۇرۇپ، مۇشۇ 10-ئايدىكى پارتىيە قۇرۇلتايدا شى جىنپىڭ تەكرار سايلىنىشىنى كۈتۈۋاتىدۇ. ئۇنىڭغا بىر زىيان بېرەرمۇ دەپ خىتاي بۇنىڭدىن ئەنسىرەيدۇ. بۇ خىل مەنپىي ئەھۋاللار شى جىنپىڭ ئۈچۈن ھازىرقى پەيتتە ياخشى ئەمەس. يەنى مىسالغا مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىغا قارايدىغان بولساق، ھازىر تېخى نەتىجىنى بىر نېمە دېمەك بىراز قىيىنچۇ، ئاخىرىدا نېمە بولىدىغانلىقىنى. ئەمدى تېخى قىزىشىۋاتىدۇ. ئەگەردە دەيلى، ئەگەردە بۇ پۇتىن ئۇتتۇرۇۋەتتى دەيلى، پۇتىن كۈتكەن مەقسەتكە ئېرىشەلمىدى دەيلى، پۇتىن ئاجىزلاپ قالدى. بۇرۇندىن تارتىپ ئېلىپ كەلگەن بۇ نېمە ئامبارگولار بار. بۇلارنىڭ بېسىمى بىلەن رۇس خەلقىمۇ ئۇ يەردە قايناپ كەتكەن ۋاقتىدا شى جىنپىڭگە بىر زەربە بولىدۇ. يەنى خىتاي يالغۇز قالىدۇ دېگەن گەپ. چۈنكى رۇسىيە ئامېرىكا غەرب بىلەن ئۇرۇش جېدەل يارىتىپ تۇرۇپ، خىتايغا بىر ئىمكان، بىر پۇرسەت ياراتقان ئەھۋال تۈگەيدۇ دېگەن گەپ. ھازىر قانچىلىك ئامېرىكا ۋە ناتو بىلەن ئۇرۇشۇپ تۇرسا، ماۋۇ رۇسىيە خىتايغا شۇنچىلىك بىر مەنپەئەت، پۇرسەت يارىتىپ بېرىدۇ، ئىمكان يارىتىپ بېرىدۇ. بۇ ئىمكان ئازالىدۇ. بەلكى خىتاينىڭكى ئىچىدىمۇ بەلكى بەزى مەسىلىلەر چىقىپ قېلىشى مۇمكىن، ئىقتىسادىي جەھەتتىن بولۇپمۇ. ئەگەردە بۇ شى جىنپىڭگە مەنپىي بىر ئەھۋال يارىتىلىپ قالسا، ھېلىقى ماۋۇ ھازىر چىقارغان قانۇننىڭمۇ بىر تەسىرى بولىدۇ ئەمدى. مەنپىي بىر تەسىر شى جىنپىڭغا قارىتا. شۇنىڭغا بۇ قانۇننىڭ چىقىشى خىتاي ئۈچۈنمۇ ياخشى بىر نېمە ئەمەس، يەنى بىر ئەھۋال ئەمەس. يەنى دۆلەتنىڭكى رەئىسىنى ئاتاپ تۇرۇپ بىر قانۇن چىقىرىش. بۇ نېمىگە ئوخشايدۇ دېگەندە، ماۋۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى ۋاقتىدا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئونىڭ شى جىنپىڭنى پارتىيە رەئىسى دەپ تۇرۇپ، خەلق بىلەن ئالاقىسى بولمىغانلىقىنى ۋە ھۆكۈمەت بىلەن پارتىيە ئايرى قاراش كېرەكلىكىنى بىلدۈرگەن بەزى ئىپادىلەرنى ئىشلىتىدۇ. ۋە دۆلەت رەئىسى دېمەي، پارتىيە رەئىسى دەپ ئاتاپ، يەنى سەن دەۋلەتنىڭ رەئىسى ئەمەس دېگەن بىر ئۇچۇرنى بېرىۋاتىدۇ. خىتاي خەلقىگىمۇ ئۇ ئۇچۇرنى بېرىپ، سىلەر بۇ پارتىيەگە باغلىنىپ قالماڭلار، دەۋلىتىڭلارغا باغلىنىپ قېلىڭلار دېگەندەك بۇ ئۇقۇمنى بېرىشكە تىرىشىۋاتىدۇ. ھازىرمۇ شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، بۇنداق قانۇننىڭمۇ مۇشۇنداق بىر رولى بار دەپ ئويلايمەن. ھازىر بۇ ھېلىقى، بۇ قانۇن لايىھەسىنىڭكى قىسقارتىلغان ئاكسى. يەنى شى جىنپىڭنىڭكى مۇداخىلىسى ۋە ۋەيران قىلىشنى باھالاشقا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەسى. بۇ يەردە شى جىنپىڭ مۇداخىلىسى ۋە ۋەيران قىلىشى دېگەن نېمىنى كۆرسىتىدۇ؟ مەن تازا چۈشىنەلمىدىم ئۇ يەردىكى ئۇ ئىبارىلەرنى. بۇ قىسقارتىشى تاسادىپمۇ ياكى بىلىپ ئاشۇنداق قىلدىمۇ بىلمەيمەن. ئەمما شى جىنپىڭ دېگەن، ماۋۇ پۇتىن دېگەنلەرنى مۇشۇ ھازىرقى دىكتاتور دەۋلەتلەرنىڭكى باشلىقلار ھەممىسىنى بىر قوشۇن كۆرۈش. خۇددى ماۋۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا ژاپونىيە، ئىتالىيە ۋە ماۋۇ گېرمانىيە مۇنداق بىر قوشۇن قۇرۇۋالغاندەكچۇ. شۇنى ھېلىقى ئىنساننىڭ ئېسىگە سېلىۋاتىدۇ. بۇ قىسقارتىشىمۇ شۇ. يەنى بۇ قانداق ئىجرا قىلىنىدۇ، يەنە بىر مەسىلە ئەمدى. شى جىنپىڭغا جازا بېرىش، شى جىنپىڭنى سوتقا تارتىش، شى جىنپىڭگە بىر ئامبارگو قىلىش، ئۇمۇ ئوڭاي ئەمەس ئەمدى، قىيىن. بۇ ئەمما ھېچ بولمىسا مۇشۇ چىقارغان قانۇننىڭ ئۆزىلا مۇشۇ سىياسىي جەھەتتىن، ئىدىيە جەھەتتىن، مۇشۇ كۈن تەرتىپ جەھەتتىن بىر بېسىم شەكىللىنىدۇ، يەنى خىتاي ئۈچۈن خالانمىغان بىر ئەھۋال ئەمدى بۇ. ئەمما بىر نەرسىنىمۇ ئىشارەت قىلىۋاتىدۇ. ئامېرىكا ۋە خىتاينىڭكى مۇناسىۋىتى بارغانسېرى ھېلىقى كەينىگە قايتالمايدىغان بىر نۇقتىغا قاراپ مېڭىۋاتىدۇ. ئۇ نۇقتىدىن ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئەمدى قايتىشى بىراز قىيىن بولىدۇ. ھازىر تېخى ئازراق بولسىمۇ بىر قايتىشنىڭ ئېھتىمالى بار. ھەر ئىككى تەرەپ ئەگەردە كېلىشەلىسەكى، بۇ كېلىشمەك تەرەپلەر ئۆزىنىڭكى مەنپەئەتلىرىدىن ئازراق ۋاز كەچسە، ئۇنىڭدىن كېيىن كېلىشەلەيدۇ ئەمدى. ئۇ ۋاز كېچەمدۇ، كەچمەمدۇ؟ شى جىنپىڭنىڭكى خاراكتېرىگە قارايدىغان بولساق، خۇيىغا قارايدىغان بولساق، بۇ كېچىدىغاندەك ئەمەس. بۇ كەچمىگەنسېرى ئامېرىكىمۇ بۇ كەچمەيۋاتىدۇ دەپ، بەلكى يەنە نېمە قىلىش مۇمكىن. ئەمما خىتاي بۇنى ئۇزۇن تارتىپ سۆرەپ، ئامېرىكا ھازىرقى ھۆكۈمىتىنى ھېلىقى ھارغۇزماقچى بەلكى. ياكى بايدېننىڭكى يېشى چوڭ بولۇپ كەتتى، ئۇ يەنە بىر سايلامدا سايلانماي قالسا دەيدىغان بىر پىلانلىرىمۇ بولۇشى مۇمكىن. ئەمما بايدېن ئەگەردە سايلانماي قالسا، ئۇنىڭ يېرىگە كۈچلۈك بىرسى كېلىپ قالسىچۇ؟ ئۇمۇ خىتاي ئۈچۈن بىر پايدىلىق ئەمەس. ئەمما خىتاينىڭكى بۇ سىياسىي مەدەنىيىتىندە بىر ئۇسلۇب، بەزى ئىشلارنى ئاشۇ ئۇزۇنغا سوزۇپ، ۋاقىت بىلەن ئۇنى تۈگىتىش. شۇ يولنى تاللاش مۇمكىن ئامېرىكىغا قارشى. شۇنىڭغا ئەبەي مەن دېدىم، كەينىگە قايتىش بولمىغان نۇقتىغا قاراپ مېڭىۋاتىدۇ، ئۇ نۇقتىغا تېخى كېلىنمىدى. ئەمما ئاشۇنىڭغا قاراپ كېتىپ بارىدۇ ئەمدى. كەلگۈسىدە بىر قانچە ۋەقە بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن قايتالمايدۇ. قايتالمىغاندىن كېيىن ئەمدى بىزنىڭكى كۆرگەن ياكى بىلگەن بۇ سوغۇق جەڭنىڭكى ۋاقتى باشلايدۇ. ئەمما ھازىر خىتاي بىلەن باشلىغان سوغۇق جەڭ بىلەن سوۋېتلار بىلەن باشلىغان سوغۇق جەڭ ئوخشىمايدۇ تەبىئىي. باشقا بىر خىل بولىدۇ، ئەمما مۇشۇنداق يالغۇزلا ئىدېئولوگىيە ئەمەس. سىياسىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىي مۇداپىئە جەھەتتىن، قىممەت قاراش جەھەتتىن، ھەتتا بەلكى كۈلتۈر، مەدەنىيەت جەھەتتىن مۇشۇنداق بىر كۈرەشلەر بولۇشى مۇمكىن. ئەمما ئىقتىسادىي تىجارەت بەلكى داۋام قىلىشى مۇمكىن. ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ 600 مىليارد ئەتراپىدا تىجارىي سومما بارتى ئىككى دۆلەتنىڭ. ھازىر ئۇنىڭ 600 نەچچە بولۇپ كەتتى ھازىر. 600 نەچچە مىليارد دوللار بولۇپ كەتتى. يەنى سودا ئۇرۇشى ئەسلىدە بۇ تىجارىي سوممىنى ئازالتىش لازىم. ئەمما كۆپىيىپ مېڭىۋاتىدۇ. شۇنىڭ بۇنىڭدىن كېيىنكى رەقىبلەر، دۈشمەنلەر بۇرۇنقىدەك يا ئاق يا كۆك دەپ ئايرىيالمايمىز. ئۇنى كۈلرەڭ دەپ كۆرىمىز. كۈلرەڭ بولغاندىن كېيىن ئېنىق ئەمەس. ئېنىق بولمىغاندىن كېيىن مۇرەككەپ بولىدۇ. نەق، ئوچۇق ئەمەس بولىدۇ. ئۇنداقتا نېمە بولىدۇ دېگەندە، ئەمدى شۇ تالانتلىق مۇتەخەسسىسلەر ئوتتۇرىغا چىقىش لازىم ئەمدى. ئاشۇ كۈلرەڭنىڭ ئىچىدە ئەبەقى دېگەن ئاق ۋە كۆكنى تاپالىش لازىم. يەنى بۇنىڭدىن كېيىنكى دۇنيا تېخىمۇ مۇرەككەپ بولۇپ كېتىدۇ ۋە تېخىمۇ ئەقىللىق سەرخىل ئادەملەرگە ئېھتىياج تۇيۇلىدۇ. ئۇلار ئۇنداق ئادەملەرنى تەلەپ قىلىدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەت. دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بىر-بىرسىگە چەمبەرچاس كېلىشلىك. مەسىلەن، بىر مۇناسىۋەت يەنە بىر مۇناسىۋەتكە ناھايىتى چوڭقۇر كىرىپ كەتكەن بولسا، بەلكى باشقا بىر مۇناسىۋەت بەلكى ئۇ قەدەر كىرىپ كەتمىگەن بولۇشى مۇمكىن. دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ پاسىللىرى، دائىرىلىرى ئېنىق ئەمەس. دېمەكچىغۇ، كىرىشىپ كەتكەن ناھايىتى غۇۋا، ئۇ يەردە سىزىقلارنى تېپىشمۇ بەك تەس. ئۇنداق بولغاندىكىن مۇناسىۋەتلەرنى ئېنىق ئايرىپ، ئانداق قىلىشمۇ تەسكە توختايدۇ دېگەندەك چۈشەندىم مەن بۇنى. مانا بۇ ئاكس دېگەن نەرسە ھېلىقى. ماۋۇ ھېلىقى ماشىنا بارغۇ مانا. ماشىنا ھېلىقى چاق بىلەن رولنى بىر-بىرىگە باغلاپ تۇرىدىغان ئانداق بىر ماشىنا پارچە. بۇنى ھېلىقى ئاكس دەيدۇ. ئىنگلىزچە تۈركچە ماشىنا دەيدۇ بۇنى. خىتايچە بىزدە جوۋشىن دەپ ئاتىلىدىكەن بۇنى. بەلكىم ھېلىقى شۇنىڭغا باغلىغاندەك دەپ ئويلىدىم مەن ئەمدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ژاپونىيە، گېرمانىيە ۋە ئىتالىيە ئاشۇلار ئەكسىستە. ئاشۇلارنى ئۈچىنى بىرلەشتۈرۈپ ئەكسىس دەيدۇ. سىياسىي جەھەتتە ئىشلەتكەن مانا ئاشۇ مانا. يەنى شى جىنپىڭنىمۇ، پۇتىننىمۇ، بىر قانچىلىرىنى قوشۇپ، ئاشۇ ئەكسىس دېمەكچى ئەمدى. بىراز بۇنى سىز توختىلىپ ئۆتتىڭىز بۇ ھېلىقى. دەل مۇشۇ پۇتىننىڭكى ھازىرقى ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشتىكى نۇرغۇن سەۋەبلەر بارغۇ ھېلىقى. چار-رۇسىيەنىڭكى بۈيۈك كۈچى، غايىسى. ئۇنىڭكى پۇتىننىڭكى ھېلىقى پادىشاھ، رۇس، چار-رۇسىيە پادىشاھىنىڭكى خىيالىنى، غايىسىنى ئىشقا ئاشۇرۇش. ھەتتا پۇتىننىڭ ئۆزىنىڭكى شەخسىي مۇنداق ئارزۇلىرى دېگەندەك. نۇرغۇن سەۋەبلىرى بار دەپ بۇرۇنقى پروگراممىمىزدا دەپ ئۆتكەن ئىدىڭىز. مۇشۇ پۇتىننىڭكى ھازىرقى ھېلىقى دۇنيا، مەۋجۇت دۇنيا تەرتىپىگە قارىماي، خەلقئارا قانۇنلارنى دەپسەندە قىلغان ئاساستا ھۇجۇم قىلىشى ئەمەلىيەتتە دۇنيا تەرتىپىگە چوڭ بىر خىرىس ئەمدى. شى جىنپىڭ مۇشۇنداق قىلمىسۇن ياكى ئالدىنى ئالايلى ياكى شى جىنپىڭ مۇشۇنداق قىلىش ئېھتىمالى بولغانلىقى ئۈچۈن بىز مۇشۇ قانۇننى چىقىرىمىز دېگەندەك بىر، رۇسىيە پۇتىن بىلەن مۇناسىۋىتى بار دەپ ئويلىساق بولامدۇ بۇ قانۇن لايىھەسىنى؟ بىزلەر ئويلىساق بولىدۇ. ئەۋۋەل مەن دېدىم، ئارقا كۆرۈنۈشى مۇشۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى. يەنى بۇنىڭ ياراتقان بەزى قىيىنچىلىقلار. نەتىجىلەر. ۋە بۇ ئارقا كۆرۈنۈشى بۇ. شۇڭلاشقا بۇ پۇتىن بىلەن باغلىنىشلىق بىر ئەھۋال بۇ. مۇئەللىم، ئەمسە بىز بۇ كېيىنكى بىر، مۇشۇنىڭغا مۇنداق، بەلكى ۋاسىتىلىك مۇناسىۋەت دەپ ئويلايمىز، سىز چوقۇم چۈشەندۈرىسىز بۇنى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارى مىشېل بۇ شەرقىي تۈركىستان زىيارەت قىلماقچى ئىدى. بۇنىڭغا قارىتا نۇرغۇن نارازىلىقلار پەيدا بولۇۋاتىدۇ. بولۇپمۇ بۇنىڭ تېخىمۇ بىر چوڭ نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن جەنۋەدە خوڭكوڭ، تەيۋەن، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى نامايىش قىلماقچى ئەمدى. بۇنىڭ مەقسەت مۇشۇغۇ ھازىر. مىشېلنىڭ زىيارىتىگە توسالغۇ بولۇش. شۇنداق. بۇلتۇرلاردىن باشلىغان بۇ گەپ ئەسلىندە. يەنى خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارىنىڭ شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغىلى بولىدۇ دېگىلى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ خىتاينىڭكى ما يىلدىكى قىشلىق ئولىمپىياتتىمۇ بۇ گەپمۇ يەنە ئوتتۇرىغا چىقتى. ئاڭغىچە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلتۇر 12-ئايغىچە شەرقىي تۈركىستان دوكلاتى دەيدىغان بىر دوكلاتنى تەييار قىلدى. ئەمما ئۇ دوكلاتنى ھازىرغىچە ئېلان قىلمىدى. ئۆتكەندە يەنە خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقى سۆزچىسىنىڭ گېپىگە قارايدىغان بولساق، بۇ ھەيئەت يالغۇزلا زىيارەتكە كېلىدۇ. تەكشۈرۈش ئەمەس دەيدۇ. ئۇنداقتا بۇلار بىكارغا بېرىپ، بىكارغا كېلىدۇ. بىرىنچىسى، ھازىر مەن دېگەندەك، بىكارغا بېرىپ، بىكارغا كېلىپ، نەتىجىسىز قايتىدۇ. ئىككىنچىسى، بەلكى تەييار قىلغان ئەۋەتى دېگەن شەرقىي تۈركىستان دوكلاتىنىڭ ئىچىدىكى بەزى ئىپادىلەر، سۆزلەرمۇ يۇمشاق قېلىشى مۇمكىن. ئۈچىنچىسى، بۇ ماۋۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، يەنى بۇ يۈكسەك كومىسسارلىقىنىڭكى سايلىمىمۇ بار. سايلامدا بۇ مىشېل خانىم يەنى تەكرار سايلىنىشنىمۇ خالايدۇ. ھەمدە بۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىققا خىتايمۇ پۇل سېلىۋاتىدۇ. خىتايمۇ بۇ يەردە بىر تەسىرىنى يارىتىشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ نەچچە يىلدىن بېرى، يەنى ئامېرىكا بۇ يەردىن چىقىپ كەتكەندىن بېرى. شۇنىڭغا يىغىپ كەلگەن چاغدا بۇ زىيارەت خىتاي نۇرغۇن بىر ئويۇنلارنى ئويناپ، ھەممىمىزمۇ چۈشەنگەندەك، كۆرسىتىدىغان نەرسىنى كۆرسىتىپ، ئاندىن كېيىن ئاستا يولغا سېلىپ، بەلكى بىر قانچە ئۇ خىتايغا ياقىدىغان سۆزنىمۇ دېگۈزۈپ قىلىشى مۇمكىن. بەلكى باشقا ئويۇنلارمۇ بولۇشى مۇمكىن. يەنى بىز بىلمەيدىغان باشقا ئۆزىگە پايدىلىق گەپلەرنى، ئىشلارنى قىلىدىغان بەلكى باشقا ھۈنەرلىرىمۇ باردۇر. شۇنىڭغا بۇ زىيارەت ياكى بۇ تەكشۈرۈش شەرقىي تۈركىستانلىقلارغا بىر پايدىسى يوق. بۇنىڭغا قارىتا ئەمدى جەنۋەدە 15-ئاينىڭ 13ىدە بىر كەڭ كۆلەمدە زور بىر نامايىشنى تەرتىپ قىلىۋاتىدۇ. بۇ يالغۇزلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمەس. يەنى بەزى شەرقىي تۈركىستان تەشكىلاتى، خوڭكوڭ تەشكىلاتى، تىبەت تەشكىلاتى دېگەندەك نۇرغۇن تەشكىلاتلارنىڭ بىرلىكتە ئېلىپ بېرىۋاتقان بىر نامايىش ئەمدى. گەرچە بۇ مىشېل خانىم تېخى يولغا چىقمىدىغۇ. ئەگەر شەرقىي تۈركىستانغا بارىدىغان ئىش بولۇپ قالسا، شەرقىي تۈركىستانغا بىرىنچى قېتىم مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارىنىڭكى كەلگىنى بولىدۇ ئەمدى. بۇندىن ئەۋۋەل ياردەمچىسى كەلگەن بىر رۇس باردى. ئۇمۇ خىتاينىڭ گېپىنى دەپ قايتىپ كەلگەن. بۇ جەھەتتىن دېگەندە ياخشى، يەنى شەرقىي تۈركىستانغا يۇقىرى سەۋىيەدىكى ئەمەلدارلار كېلىۋاتىدۇ دەپ. ئەمما بۇداقى بۇ كېلىشىنىڭكى ئالامىتى ياخشى ئەمەس ئەمدى. شۇنىڭغا بۇ بىر ئىنكاسنى بىلدۈرۈش ئۈچۈن بۇنداق بىر نېمىنى تەشكىل قىلىۋاتىدۇ. يەنى بۇمۇ تارىخىي بىر بۇرۇلما بولىدۇ. بۇرۇن بۇنداق چوڭ-چوڭ تەشكىلاتلار نېمە ئىش قىلسا، ۋاي پايدىسى بار دەپ قىلاتتى. ھازىر شەرقىي تۈركىستانلىقلارغا پايدىسى بولمايلا قالسا، ئۇنىڭ ئىنكاس بىلدۈرۈش پائالىيىتىنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇمۇ بىر سىياسىي جەھەتتە، ئاڭ جەھەتتە بىر يۈكسەلگەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. ئاندىن بۇ سىز داۋاملىق دەيسىز، بىز شەرقىي تۈركىستانلىقنىڭ داۋاسىنى چۈشەنگەن ۋاقتىدا، بىز خىتاي بىلەن پەن-تېخنىكا، ئىقتىساد، سىياسەت، كۈچ، ماددىي يا مەنىۋى، بۇ ھەربىي، بۇ جەھەتتە ھەرگىز تەڭ كېلەلمەيمىز، ئەمما بىز ئەقىل كۈچىمىز بار دەيسىز. بۇ ئەقىل بولسىمۇ، يەنى ھازىر خەلقئارا ۋەزىيەت. خەلقئارا ۋەزىيەتنى بىز ئەسۋاب قىلىپ، يا ۋاسىتە قىلىپ، ناھايىتى مۇۋاپىق ئىشلەتكەن تەقدىرىمىزدە، شەرقىي تۈركىستان داۋاسىنى يۇقىرى پەللىگە كۆتەرگىلى بولىدۇ، تەرەققىي قىلدۇرغىلى بولىدۇ دەيسىز ۋە مۇشۇ يولدا ئىزدىنىۋاتىسىز ئەمدى. يەنى ۋەزىيەتنى تەھلىل قىلىش ئىنتايىن مۇھىم، توغرا ئانالىز قىلىش. ھازىر بۇ رۇسىيە، ھازىر مەن بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىمدەك، مەۋجۇت خەلقئارا تۈزۈمگە، خەلقئارا قانۇنغا ۋە نۇرغۇن نەرسىگە پىسەنت قىلماي، ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. بەلكىم ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ياۋروپالىقلار بۇنداق بولمايدۇ دەپ ئويلىغان بولغىيتتى. يەنى بولۇپمۇ ياۋروپا قىتئەسىدە بۇنداق بىر ئۇرۇشنىڭ يۈز بېرىشى، يەنى مۇمكىن ئەمەس، بولسىمۇ ئىنتايىن قىيىن دېگەن بىر چۈشەنچە كەپ بولدى دەپ بىلىمەن. لېكىن بۇ مەۋجۇت دۇنيا تەرتىپى قۇرۇلمىلىق جەھەتتىن زور ئۆزگەرمىگەن تەقدىردىمۇ، لېكىن دۇنيا سىياسىتى، رايون سىياسىتى، ئۇندىن كېيىن بۇ خەلقئارا تەشكىلاتلار، دۆلەت ئوتتۇرىسىدىكى نۇرغۇن مۇناسىۋەتلەر تەسىر قىلدى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ئۇرۇش قىلىشى. ياكى مەلۇم جەھەتتە بىر ئۆزگىرىشلەرنى پەيدا قىلدى ئەمدى. يەنى ۋەزىيەت قىسقىسى ئۆزگىرىۋاتىدۇ دەپ بىلىمەن. يەنى بۇنىڭ ئىپادىلىرىنى كۆرۈۋاتىمىز ھازىر. مۇشۇنداق بىر شارائىتتا، ئەگەر شەرقىي تۈركىستان داۋاسىنى توغرا يولدا ئېلىپ مېڭىش ھەم تەس، ھەم زۆرۈر بولۇپ قالدى دەپ ئويلايمەن. مۇشۇ رۇسىيە ئۇرۇشى پەيدا قىلغان ۋەزىيەت ۋە ئۆزگىرىش ياكى مۇشۇنىڭدىن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى مۇنداق بىر قانداق باغلىنىشى بار ياكى قايسى خىل شەكىلدە ئېلىپ ماڭساق، بەلكىم بىز كۆزلىگەن نەتىجىگە ئېرىشەلەيمىز. شەرقىي تۈركىستاننىڭكى چەت ئەلدىكى داۋانى ئېلىپ بېرىشنىڭكى مۇھىم ئىككى ئامىلى بار. بىرسى چەت ئەلدە ئىچىگە، ۋەتەنگە قارىغان چاغدا ئاسانراق بولۇپ قالىدۇ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننىڭ ئۆتمۈشىگە قارايدىغان بولساق، دائىم مۇشۇ خەلقئارانىڭكى سىياسىي تەڭپۇڭلۇقلار بىلەن مۇناسىۋەتلىك. خەلقئارادىكى چوڭ كۈچلەر، ئاشۇ دەۋرنىڭكى چوڭ كۈچلەر ھەممىسى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئارىلاشقان. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى مۇشۇ خەلقئارانىڭكى ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى سىياسەت بىلەن مۇناسىۋەتلىك، زىچ مۇناسىۋەتلىك. شۇنىڭغا بۇ داۋانى چەت ئەلدە ئېلىپ بارغان داۋادا مۇشۇ خەلقئارادىكى ئۆزگىرىشتىن پايدىلىنىش. قانداق ئۆزگەرسە ئۆزگەرسۇن، ئاشۇ ئۆزگىرىشتىن قانداق پايدىلىنىش. بەزى ئۆزگىرىشلەر بىزگە ياقمايدۇ، بەزىلىرى ياقىدۇ. ياقمىسا ئۇنى قانداق قىلىپ زىياننى ئەڭ تۆۋەنگە ئەكېلىش ھەمدە ئاشۇ ياقمىغان ۋەزىيەتتىن قانداق مۇسبەت بىر ۋەزىيەتنى، نېمە، بىر ئىمكاننى قولغا چۈشۈرۈش. بۇلار ھەممىسى ئەقىل كېتىدۇ. بۇ يەردە دېگەن ئەقىل ھەمدە بىلىمنىڭ ئاساسىدا ھېلىقى شەكىللەندۈرگەن ئەقىل. بولمىسا، ھەممە ئادەمدە ئەقىل بار دەيمىز. ئەمما مەن دېگەن ئەقىل باشقا ئەمدى. بۇ تەربىيەلەنگەن بىر ئەقىلدە ئەمدى. شۇنىڭغا ھازىر مىسالغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى ساھىبخانلىقىدا مۇشۇ بۇرۇن بىرىنچى قېتىم مىللىي كېڭىيىش يىغىنىنى قىلغان. ئاشۇ ۋاقتىدا ۋەزىيەت ئۆزگىرىشكە باشلىغان ۋە بۇ ئۆزگەرگەن ۋەزىيەتكە، ئۆزگىرىۋاتقان ۋەزىيەتكە قانداق قىلىمىز دەپ بىر نۇرغۇن تەشكىلاتلارنى چاقىرىپ، بىرلىكتە بۇنى قانداق قىلىمىز؟ ۋەزىيەت مۇشۇ، بۇنىڭغا قارىتا قانداق ئىش قىلىمىز دېگەننى مۇزاكىرە قىلىپ، بەزى تەشكىلاتلار ۋەزىپە ئېلىپ، بەزى شەخسلەرنىڭ ۋەزىپە ئېلىپ قىلغان. ئەمدى ماۋۇ 5-ئاينىڭ 26دىن 28گىچە ميۇنختا ئىككىنچى مىللىي كېڭەش يىغىنى ئېچىلىدۇ. يەنە مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى ساھىبخانلىقىدا. بۇ يىغىن نېمە ئۈچۈن مۇنداق زۆرۈر بولۇپ قالدى دېگەندە، ھازىر 2018دىن ھازىرغىچە شەرقىي تۈركىستان داۋاسىغا يېقىۋاتقان بەزى كۈن تەرتىپلەر ئۆزگىرىۋاتىدۇ. نۇرغۇن ئىشلار قىيىنلىشىۋاتىدۇ. چۈنكى بىرىنچىسى، سېنىڭ داۋاڭ يۈكسەلگەندىن كېيىن ئەسلىدە مۇرەككەپلەشتى دېگەن گەپ. ۋە چېتىشىدىغان نۇرغۇن دەۋلەت، رايون ۋە نۇرغۇن ساھە، سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، نۇرغۇن ساھەگە باغلانغان. بەزى دەۋلەتلەر بۇ مەسىلىنى ئىستراتېگىيە مەسىلىگە ئايلاندۇرالايدۇ. بەزىلىرى ئەمدى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە ياكى قىممەت قاراشلىرىغا باغلاپ تۇرۇپ ئارىلىشالايدۇ. شۇنىڭغا بۇ نۇرغۇن دەۋلەتلەرنىڭ ئارىلىشىشى بۇ داۋانىڭ مۇرەككەپلەشكەنلىكىنى، بۇلارغا قارىتا سەن قانداق قىلىسەن دېگەن گەپ. ئىككىنچىسى، بۇ ھازىر بىز دېگەن مۇشۇ رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشى. بۇ ئۇرۇشتىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارانىڭ كۈن تەرتىپتىن ئاستا-ئاستا يىراقلىشىۋاتىدۇ. يەنى مەركەزدىن يىراقلىشىۋاتىدۇ. چۈنكى بۇ جەڭنىڭ ياراتقان ئاقىۋىتى بەك ئېغىر. چۈنكى دۇنيانىڭ ئىقتىسادىغا، تىجارىتىگە زىيان بەرگەندەك، مىسال، ئاشلىق قىيىنچىلىقلارغىچە بارغان بىر ئۆزگىرىش بار بۇ يەردە. بولۇپمۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي تىجارىتىنىڭ ناچارلىشىشى بىلەن نۇرغۇن دەۋلەتلەردە تۇرمۇشنىڭ ناچارلىشىشى دېگەن گەپ. شۇنىڭغا بۇلارنىڭكى مەركەزلىشىدىغان مەسىلە مۇشۇ ھازىرقى رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئارىسىدىكى بۇ جەڭ. شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى بىر تەرەپتە قېلىپ قېلىشى مۇمكىن. ئىككىنچىسى، بۇ خىتايمۇ بۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بارغان تەشكىلات ياكى شەخسلەرگە قارشىمۇ بىر تەدبىر ئېلىش، چارىلەرنى ئىزدەش باشلايدۇ. كېيىن بۇنى قىلىۋاتىدۇ. يەنە بىرسى، خىتايمۇ ھازىر شەرقىي تۈركىستاندىكى سىياسىتىنى يۇمشىتىۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ ئۈرۈمچىدىكى تەكشۈرۈش پونكىتلىرى بارغۇ، مىسالغا، ئۇلارنى سۆكەش، توساقلىق يوللارنى سۆكەش دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ مەھەللە كومىتېتلارنى ھېلىقى لاگېردىن، تۈرمىدىن چىققان ئىنسانلارغا كۆڭۈل بۆلۈشنىڭكى كومىتېتىگە ئايلىنىۋاتىدۇ ھازىر. مىسالغا، ماۋۇ روزا ھېيتتا قەشقەردە ساماق ئوينىتىش. بۇمۇ شۇ مەھەللە كومىتېتىنىڭكى پىلانلىغان ئىشلىرى. يەنى مەملىكەتتىكى بەزى بېسىملارنى يۇمشىتىش بىلەن مەملىكەتتىكى خەلقنى بىراز كۆڭلىنى ئېلىشقىمۇ تىرىشىۋاتىدۇ. پۈتۈن مۇشۇ ئۆزگىرىشلەر مۇشۇ 2018-2022نىڭ ئارىسىدا بولغاندەك راھەت ئەمەس بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كېچە-كۈندۈز ئىشلەشكە توغرا كېلىدۇ. تېخىمۇ ئەقىل ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. تېخىمۇ خەلقئارا سىياسىي، خەلقئارا تىجارەت، خەلقئارا قانۇن، خەلقئارا ئىقتىسادىي دېگەندەك نۇرغۇن خەلقئاراۋى ئىلىملەرگە ئىگە بولۇشقا مەجبۇر. يەنى بۇ پائالىيەتچىلىك زېھنىيەتتىن سىياسىي زېھنىيەتكە ئۆتۈشكە توغرا كېلىدۇ. يەنى بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان بەزى ئۇسلۇبلار بار، بۇ بولسا دىپلوماسىيە. دىپلوماسىيىدە قانداق ئويناش مەسىلىسى بار. دىپلوماسىيىنى ھەممىمىز بىلىمىز، دەۋلەت بىلەن دەۋلەتنىڭ ئارىسىدا بولىدۇ. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار ۋە دەۋلەتلەر بىلەن بولمايدۇ. قائىدە بۇ. ئەمما ئاشۇ بوشلۇقلار بار، ئوينىيالايدىغان. ئاشۇ بوشلۇقنى قانداق بىلىپ ئويناش؟ پۈتۈن مۇشۇ مەسىلىلەرنى تەھلىل قىلىش ۋە بۇنى، بۇ تەھلىل قىلغان نەتىجىگە قارىتا قانداق بىر چارە-تەدبىر ئېلىش ۋە بۇ ئىشنى قانداق تەقسىمات قىلىش دېگەندەك مەسىلىلەرنى مۇزاكىرە قىلماق ئۈچۈن مۇشۇ ميۇنخېندا بىر يىغىننىمۇ تەرتىپ قىلىنىۋاتىدۇ. يەنى مۇھىم بىر نۇقتىغا كېلىپ قالدۇق. بۇ مۇھىم نۇقتا. ئەگەردە ئۇتۇپ چىقسا، شەرقىي تۈركىستان داۋاسى ئەبەقى دېگەن ئامېرىكا، خىتاي، غەرب، خىتاي ئارىسىدىكى جېدەل داۋام قىلىدۇ دېدۇق. ئاشۇ داۋاملىقلىقتىن پايدا ئالالايدۇ. ئەگەردە بۇ ئىشنى قىلالماي، ئەبەقى دېگەن قىيىنچىلىقلارنى قىلالماي، سەۋىيە ئاڭ يەتمىسە، بىلىمى، ئىلمى يەتمىسە، ئۇ ۋاقتىدا غەرب، خىتاي ئارىسىدىكى جېدەلدىن پايدا ئېلىشنىمۇ قىلالمايدىغان ھالغا كېلىپ قالدى. بۇ ۋاقتىدا ئەمدى ئىشلار مەشەگىچىكەن دەپ ئولتۇرۇپ قالغان گەپ. پروگراممىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق، بۇ پائالىيەتچى بىلەن بۇ سىياسەتچى دەيلى، قانداق پەرقى بار؟ ئۇنى بىر ئايدىڭلاشتۇرۇپ بەرگەن بولسىڭىز بوپتىكەن. پائالىيەتچى ئىسمىغا لايىق، يەنى پائالىيەت قىلىدۇ. ئەمما پائالىيەتنى بىر سىياسىي ئىدىيەگە قاراپ قىلىدۇ. ئۇ سىياسىي ئىدىيەنى كىم قىلىدۇ؟ سىياسەتچىلەر قىلىدۇ. يەنى سىياسەتچى ھەم ئىدىيەنى، سىياسەتنى بەلگىلەيدۇ، ھەم كەلگۈسىنى بەلگىلەيدۇ. كەلگۈسىگە قارىتا، كەلگۈسىدىكى ئۇ نىشانغا قارىتا بەزى يول خەرىتەلەرنى سىزىدۇ. ئاۋۇ پائالىيەتچى ئاشۇ سىزىپ بەرگەن يول، بەرگەن بۇيرۇقنى ئىجرا قىلىدۇ. بىر ئادەم سىياسەت ئېلىپ بارىمەن دېسە، سىياسىي سەۋىيەگە كېلىش لازىم. يەنى پائالىيەتچى سەۋىيەدە ئەمەس. ئەمما ھەر ئىككىسى بىر-بىرسىنى تولۇقلايدۇ تەبىئىي. يەنى بىرسى مۇھىم، بىرسى مۇھىم ئەمەس ئەمەس. بىر-بىرسىنى تولۇقلايدىغان بىر ئىش. ئەمما بۇرۇن داۋانى خەلقئاراۋىلاشتۇرىمىز دەپ پائالىيەتچىلەر چوڭ رول ئوينىدى. چۈنكى ۋاراڭ-چۇرۇڭ قىلمىغۇچە خەق تۇيمايدۇ. شۇنىڭغا پائالىيەتچى لازىم. ئەمما ھازىر خەلقئاراۋىلەشتى. ئۇنداقتا سىياسەت بىلەن ئوينايدىغان گەپ. ئۇنداقتا سىياسىيونلارغا كۆپرەك ئېھتىياج بار ھازىر. يەنى سىياسەتچى يول خەرىتىسى سىزىدۇ ۋە لايىھەلەيدۇ، كەلگۈسىگە قارىتا پىلانلارنى تۈزىدۇ. پائالىيەتچى مەۋجۇت ئەھۋالنى ياكى قائىدىلەرنى ئىجرا قىلغۇچى. يەنى ئۇ پائالىيەتچىمۇ ئۆزىنىڭكى بىر نېمىسى بار، قابىلىيىتى بار. قىلالايدىغان ئادەم بار، قىلالمايدىغان ئادەم بار. ئۇ پائالىيەتچىنىڭمۇ ئۆز ئالدىغا بىر ئالاھىدىلىكىمۇ بار. شۇنىڭغا ھېلىقى سىياسىي ئالاھىدىلىك بىلەن ما پائالىيەتچىلەرنىڭ ئالاھىدىلىكى، بۇ ئالاھىدىلىكلەر بىر يەرگە كەلگەندە، ئۇنىڭدىن كېيىن ئىشلار نەتىجە ئالغىلى بولىدۇ. گېرمانىيە مىسالىغا 1871دە بىرلەشتى. گېرمانلارچۇ خىلمۇ خىل ھېلىقى لەھجىدە گەپ قىلىدىغان گېرمانلار بىرلەشتى. ئەمما بىرلەشكەن ۋاقتىدىمۇ مۇھىم ئادەملەر ئاشۇ بىر ۋاقىتتا، ئوخشاش ۋاقىتتا كېلىپ قالغان گەپ. يەنى پادىشاھ ۋىلھېم بىر، ئۇنىڭدىن كېيىن ۋەزىرى بىسمارك، ئۇنىڭدىن كېيىن ھەربىي كومۇتانى مولكى. ئۈچىنىڭكى ئوخشاش ۋاقتىدا بىر يەرگە كېلىپ قېلىشى بىلەن 20 يىلنىڭ ئىچىدە گېرمانىيەنى كەينىدە قالغان بىر دەۋلەتنى سانائىيلەشكەن بىر دەۋلەت ھالىغا ئەكېلىپ، بىرىنچى دۇنيا ئۇرۇشىغا سەۋەب بولغان بىر دەۋلەت ھالىغا ئەكەلدى. شۇنىڭغا بەزەن مۇشۇنداق تالانتلىق ئادەملەر، ھەر ساھەدىكى تالانتلىق ئادەملەر ئوخشاش ۋاقىتتا بىر يەرگە كېلىپ قالغان تەقدىردە ئۇ ئىش مېڭىپ كېتىدىغان مىساللار يامان جىق ئەمدى تارىختا. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكىدا شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەسىنىڭكى نېمە ئۈچۈن ئوتتۇرىغا چىققانلىقىنى، نېمە سەۋەبتىن مۇشۇنداق بىر زۆرۈرىيەتكە ئېھتىياج بولغانلىقىنى، بۇنىڭ تەسىرلىرىنى، خىتاينىڭ بۇنى قانداق ئىنكاس قايتۇرىدىغانلىقىنى ۋە بۇنىڭ پەردە ئارقىسىنى ئانالىز قىلىپ ئۆتكەن بولدۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.